أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد. خوب سکینه سلام، خوب هستی شما؟ بله آقا، منم خوبم. خانواده شما خوبن؟ آنها هم خوبند. خوش میگذره؟ میگذارید. نهار چی خوردی شما؟ آقا من نهار سیب زمینی و تخم مرغ خوردم. امروز صبحانه نخوردی؟ صبحانه خوردم. چرا صبحانه؟ امروز صبحانه نخوردی؟ خوردم. من امروز صبحانه و نهار دو نه دیگه، یعنی نگیٹیو سوال والا جواب بول رہی ہیں. امروز صبحانه نخوردی؟ چرا؟ من صبحانه خوردم. بس بہت. چرا کیوں نہیں کہہ رہی ہیں؟ آقا سوال دوبارہ سے. تو امروز صبحانه نخوردی؟ چرا من امروز صبحانه خوردم. صبحانه چی خوردی شما؟ من صبحانه چای و بسکیت خوردم. بسکویت خوردم. شما بگو چند تا بسکویت خوردی؟ من 87 بسکیت خوردم. خیلی خوب، خیلی زیاد خوردی. خب شما چند تا خودکار داری؟ من 97 خودکار دارم. بله. شما کتاب چندم میخوانی؟ من کتاب 75 میخوانم. کتاب 75 میخوانم. خیلی خوب. شما بفرمایید. شما با چی بازار میروی؟ من با مینی مترو بازار میروم. با چه کسی بازار میروی؟ من با مادرم بازار میروم. شما چند شنبه بازار میروی؟ من چهارشنبه بازار میروم. بله. قد شما چقدر است؟ بله. آقا میانه. نه بگو یک مترو مثلا 58 سانت. یک متر مثلا 58 سانت. یک مترو 57 سانت. همین تو بود ببین. یک مترو 27 سانتی متر. یک مترو 27 سانتی متر. بله. قد شما مثلا بگو قد من یک مترو 70 یا 58 سانتی متر است. خب وزن شما چقدر است؟ بله. بگو صدا میرسه؟ وزن شما چقدر است؟ آقا شاید 40-50. بگو یہ کون سا اندازہ ہے؟ 40-50 40-42 تو اندازہ لگتا ہے، قریب 40-50 کیا ہوتا ہے. بگو 45 یا مثلا بگو من وزن من 45 کیلو است. 45 کیلو است. وزن من 45 کیلو است. بله. شما هر روز چقدر سیب میخوری؟ آقا گاهی یک سیب خوردم. میخورم. اینو بگو من هر روز 1 کیلو. بله بگو. من هر روز 1 کیلو سیب میخورم. بله من هر روز 1 کیلو سیب میخورم. بله. خیلی خوب. بله. اینا چی میگوین؟ اس کو کیا کہتے ہیں؟ اینو چی میگوین؟ آقا بس. بله. عمق. بله. عمق آن چقدر است؟
7 میٹر. بگو عمقیان عمقیان چقدر است؟ عمقیان 7 متر است. عمقیان 7 میتر است. اس کی گہرائی 7 7 میٹر متر. ہے. عمق یعنی عمق. طول آن چقدر است؟ طول آن 3 متر است. بله. عرض آن چقدر است؟ عرض آن 2 متر است. خب متوجه هستید؟ بله آقا. خب شما در تابستان کجا مسافرت میکنی؟ من در تابستان به جاهای سرد مسافرت میکنم. احسن. خوب از رواtul اومدن. سلام، خوب هستی شما؟ الو. السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ الحمدلله من خوبم، شما خوبی؟ منم خوبم. راه میری؟ متوجه شدی چی گفتم؟ بله آقا من متوجه شدم چی گفتم؟ کہ آپ راستے میں ہیں. راہ میری، راہ میرا بھی یعنی چل رہی ہیں آپ؟ بله آقا. خب شما کجا میروی؟ بله. شما کجا میروی؟ هستی رفتی؟ خب آقا من هستم. کجا میروی شما؟ من در اتاق میروم. بله. من نه در اتاق نه، من به اتاق، به طرف اتاق میروم. کمره کی طرف جا رہی ہوں. من بله به آقا. طرف اتاق میروم. خوب عصر شما بخیر. عصر شما هم بخیر. نهار نخوردی امروز؟ بله آقا من نهار خوردم. نخوردی؟ نه چی گفتم؟ نهار چرا نخوردی شما؟ چرا من نهار خوردم. نهار چی خوردی شما؟ من نهار برنج و سبزی خوردم. شما چه خوردی؟ من عدس خوردم. خب شما هر روز، بله بگو، چند تا نان میخوری؟ هر روز چند تا نان میخوری؟ من هر روز 7 نان میخورم. بله. شما قد شما چقدر است؟ قد شما چقدر است؟ قد من 5 فوٹ است. نه نه، 1 متر و 25 سانتی متر جو پڑا ہے وہی بولیے. 1 متر و 1 میٹر 25 سینٹی میٹر. بله. یا بگید 125 سانتی متر 125 سانتی متر. قد شما چقدر است؟ قد شما چقدر است؟ قد من 45 وزن شما چقدر است؟ وزن من 45 است. کیلو 45 کیلو هستی؟ 45 کیلو. 45 کیلو. اینو بگو 45 کیلو. بله اینو بگو 45 کیلو 57 گرم. گرم میدونی؟ گرم. بله آقا. بله. 45 کیلو 500 گرم. 45 کیلو 500 گرم. 500 گرام. گرم فارسی میں کیا بول رہا تھا؟ گرم. گرم. بله 45 کیلو 500 گرم. خب متوجه هستی؟ بله آقا. شما چند تا کتاب داری؟ من 6 و 5 کتاب چرا دارم. اینطوری میگی؟ کہے یاد میگیری؟ پہلی کتاب میں بھی یہی. 6 کہاں سے آیا؟ 60 کو 6 کہتے ہیں، 6 کو 6 کہتے ہیں. یہ پہلی کتاب سے آپ کے اندر یہ ابھی تک کمی نہیں گئی. میں نے لکھوایا تھا 20 30 40 50. آپ نے یاد نہیں کیا، نہیں سمجھ رہی شاید. 60 کو 60 بولتے ہیں، آپ 6 بولتی ہیں. 60 70
80 90 100. الان بگو شما چند تا کتاب داری؟ من 65 کتاب دارم. الان خوب شد. نگو من 65 55 سوری 45 نه 45 55 65. انہیں یہ یاد کیجیے. 20 30 40 50 60 70 80 90 100. شما بله کتاب چندم میخوانی؟ من کتاب 47 کتاب میخوانم. نه دیگه 47 کتاب نہ داری. 47 47ویں کتاب پڑھ رہی ہوں. گنتی میں فرق ہے. من 47 کتاب 47 میخوانم. 47ویں کتاب پڑھ رہی ہوں. اور 47ویں گنتی کیا؟ عددی ترتیبی گنتی. عددی گنتی میں نے آپ کو سکھائی تھی. اول دوم سوم چہارم پنجم. الان بگو شما کتاب چندم میخوانی؟ من کتاب 8 میخوانم. نہ دیگه 8 نیست که 38. 38 میخوانم. بله 38ویں پڑھ رہی ہیں 8ویں نہیں. من کتاب 38 میخوانم. شما بله کتاب چندم میخوانی؟ من کتاب دوباره گفتی هفت. من کتاب کتاب نگو هفتاد و سوم میخوانم. کل آپ گنتی یاد کر کے آئیں گی. دہائیاں آپ کو صحیح یاد نہیں ہے پہلے کتاب سے لے کے آج تک. دہائیاں کو آپ ہفت بولتی ہیں. 20 کو مطلب سی کو کہیں گی سیو. مثلا آپ کو کہا ہے سیو سے کہیں گی آپ. سیو 4 کہیں گی. 40 کو 4 کہتی ہیں آپ. 50 کو 5 کہتی ہیں. ان کو یاد کیجئے. ہفت نہیں ہے ہفتادو سوم. دہائیاں جو ہے وہ آپ صحیح سے پریکٹس کیجئے گا. دہائیوں میں آپ کے پہلے سے کمزوری ہے. آپ سے کہا جائے یہ کتنا ہے تو آپ کہیں گی بھلے 95. بھلے دہائیاں آپ کو صحیح یاد نہیں ہے. پریکٹس کرنا. خوب شما شما نفر چندم کلاس هستی؟ من نفر 69. 90 نہیں ہے وہ. 90 نہیں ہے 9 ہے. 69 69. میں 9ویں نمبر کی 69ویں لڑکی ہوں کلاس کی. 90 نہیں 9. الگ الگ دہائیاں جب یاد ہیں تو پھر یہ تو گنتی تو 1 سے 9 تک آسان نہیں. اول دوم سوم چہارم پنجم ششم ہفتم ہشتم نهم. 69. من نفر 69 ہستم. میں 69ویں شخص وہ ہوں یعنی کلاس میں 69ویں نمبر کی اسٹوڈنٹ مثلا. دیکھو شما بله چند تا کتاب داری؟ بله من 72 کتاب دارم. نہ دیکھیں 72 میں نے آپ سے نہیں پوچھا کون سے نمبر کی کتاب پڑھ رہی ہیں. گنتی میں آپ کنفیوز ہیں. کون سے نمبر کی گنتی 2 طرح کی ہے میں نے بتایا تھا. جب بھی اول دوم سوم ہوگا وہ کسی سے مل کے آئے گا. کتاب دوم کتاب سوم نفر سوم یعنی مضاف لے بن کے آئے گا جب بھی آئے گی یہ والی گنتی. لیکن میں آپ سے کہوں کتنی کتابیں ہیں آپ کے پاس؟ 72. کون سی کتاب پڑھ رہے ہیں؟ 72. من کتاب 72 کتاب 72 مضاف لے کی شکل میں آتا ہے یہ والی گنتی. خوب شما کتاب چندم میخوانی؟
من کتاب هفتاد و هفت میخوانم. ہفتاد و ہفتم، کچھ یاد نہیں کرنا ہے، صرف 1 سے 20 تک کی گنتی یاد کرنی ہے. اول، دوم، سوم، چہارم، پنجم، ششم، ہفتم، ہشتم، نہم، دہم. لیکن اس کے بعد تو یہ والی اگر دہائی کے ساتھ ہو تو 1 سے 9 تک ہی یاد کرنی. ہفتاد و یکم، ہفتاد و دوم، ہفتاد و سوم، ہفتاد و چہارم، ہفتاد و پنجم، ہفتاد و ششم، ہفتاد و ہشتم، ہفتم، ہفتاد و ہشتم، ہفتاد و نہم، ہشتادم آ جائے گا. پھر کنفیوز ہو رہے ہیں آگا. نہیں، میں کنفیوز نہیں ہو رہا، آپ لوگ کنفیوز ہو گئے. ہاں ہم لوگ ہی آگا. تو کیوں آپ یہ جملہ کہہ کے اور پھر میرا پھر وہ ہو جاتا ہے پھر کہ بھائی غلط بات ہے آپ یہ جملے کہنا. جب آپ پریکٹس نہیں کرو گے تو ایسا ہی ہوگا. پریکٹس کیجئے، نہیں ہوں گے کنفیوز. کتنی آسان سوری ہے آقا. گنتی، اتنی آسان ہے، نہایت آسان. بھائی دیکھیں دہائیوں کے بعد تو 9 تک کی گنتی تو سب کو یاد ہوتی ہے. یکم، دوم، سوم، چہارم، پنجم، ششم، ہفتم، ہشتم، نہم. یا پھر ہفتاد و 1، ہفتاد و 2، ہفتاد و 3، ہفتاد و 4، ہفتاد و 5، دونوں طرح کی گنتی کتنی آسان ہے. خوب، کل کو آپ گنتی میں کمی نہیں ہونی چاہیے. آپ گنتی کی پریکٹس خاص کر کے دہائیوں کی اور ترکیبی. بھائی ایک چیز ذہن میں بٹھا لیجیے آپ لوگ، وہ جو اول، دوم، سوم والی گنتی ہے، ٹھیک ہے، عددی، وہ ہمیشہ مضاف ملے کہ یہ کسی سے مخلوط ہو کر ہی آئے گی. وہ درس اول، درس دوم، نفر اول، نفر دوم، فرزند اول، فرزند سوم، کسی کے ساتھ مل کے آئے گی کتاب. اور سوال سے پتہ لگ جائے گا آپ کون سی کتاب پڑھ رہی ہیں، آپ کون سے نمبر کی لڑکی ہیں، آپ کون سے نمبر کے اولاد ہیں، آپ کلاس میں کون سے نمبر کی ہیں. ایسے پوچھے جائیں گے سوال. تو آپ کا ایمان نفر ہفتاد و ہفتم ہستم، ہفتاد و ہفتم ہستم، من نفر ہشتاد و ششم ہستم. لیکن میں جب آپ سے کہوں آپ نے کتنی کتابیں ہیں آپ کے پاس، میں کتنی کتابیں رکھتی ہیں، من ہشتاد و ہشت کتاب دارم، من ہشتاد و ہشت کتاب دارم. کتنا آسان ہے دیکھیں. لیکن صرف غور کرنے کی بات ہے، صرف 5 منٹ ذہن لگانے کی بات ہے. آنکھیں بند کیجئے، دل میں سوچئے کتاب اول، نفر اول. جب بھی آئے گا وہ اول دوم والی گنتی، وہ کسی سے مل کے آئے گی. کتاب اول، نفر اول، ٹھیک ہے. لیکن وہ سیدھی وہ گنتی ہے ترتیبی جو ایسی آ جائے گی. ہفتاد و ہفت کتاب دارم. دیکھیں متوجہ ہستید ہمیں یہ شما. بلے آقا. بلے. مثلا یہاں پہ کیا ہے، ہفتاد و ہفت کتاب دارم، کتاب دارم، ہفتاد و ہفت کتاب دارم. 77 کتابیں ہیں میرے پاس. لیکن یہاں پہ کیا آئے گا، کتابیں ہفتاد و ہفتم میخوانم. ہفتاد و ہفت کتاب یا کتاب ہفتاد و ہفتم. دیکھیے دونوں میں کیا فرق ہے، دکھائی دیا کچھ فرق. بلے آقا. یہ دیکھیے مضاف، کتاب ہفتاد و ہفتم، نفر ہفتاد و ہفتم ہے. اس طریقے کی آئیں گی گنتیاں. لیکن یہ والی ہفتاد و ہفت کتاب دارم، تھوڑے سے غور کرنے کی بات ہے. نہایت آسان. 1 سے 20 تک گنتی آ گئی. 20 کے بعد دہائیوں میں آپ کمزور ہو رہی ہیں جیسے تو آپ 20 سی 40. آپ سے بڑی کہا جائے آپ کہتی ہیں ہفت و ہفتم، ہفت و ہفتم، ہفت و ہفت و ہفت کہیں گی آپ. نہیں، کیوں ہفت، سی 40، 50، 60، ہفتاد، 80، 90، 100. ہفتاد و ہفت. دیکھیے نگاہ کنید، نگاہ کنید، نگاہ کنید. 20 تو 2 سیو سے، بھائی 20 تو 2 سیو سے. تو یہاں 4 نہ کہیے، مثلا چہلو 4، چہل کہیے. چہل دہائیوں کو نام یاد ہو کر یہ دہائیوں کے. 20 سی 40، 50 نہ کہیے 5، 50 شیش، 60، بلے. 60، ہفتاد، ہفتاد و ہشت،
هفتاد و هشت، هشتاد و دو مثلا 90 سے مثلا 90. تو آپ دہائیوں پہ کوشش کرنا. دہائی اتنی آسان وہ اتنی سخت تھوڑی، نہایت آسان. 20 30 40 50 60 70 80 90. باقی 1 سے 10 تک 1 سے 9 تک ان کی آپ کو بہت آسان ہے، کیونکہ 20 کے بعد 20 تو 1 20 تو 2 20 تو سے وہ 1 سے 9 تک. پھر سی کے بعد CO 1 چلو CO 2 CO سے ایسے CO 9 تک گنتی 9 تک. پھر ایسے چہل کے بعد پسینے آ رہے ہیں بھائی. خوب میں نے دیکھے کارکنیت. خوب خواہر ذہین فاطمه سلام. خوب هستی شما؟ وعلیکم السلام. بله من خوبم. خوبی شما؟ منم خوبم ممنون. خانواده شما چه خوبن؟ بله آنها خوبم. خانواده شما چه خبر؟ آنها خوبن. عصر شما بخیر. عصر شما هم بخیر. شما نهار انشاء- خوردین؟ بله من نهار خوردم. شما نهار نخوردی؟ چرا من نهار خوردم. نهار چی خوردی شما؟ من نهار کڑی خوردم. خیلی خوب. انشاءالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین. خب شما بفرمایید شما قد شما چقدر است؟ قد من 1 میتر 1 متر و 35 سانتی متر. سانتی میتر. 1 متر و 35 سانتی متر. سانتی میتر. بله. وزن شما چقدر است؟ وزن شما چقدر است؟ بگی وزن من 56 کیلو 506 گرم. 506 گرم. بله 506 گرم. بله 56 کیلو 506 گرم. وزن من 56 کیلو 506 گرم است. خوب شما هر روز چقدر سیب میخوری؟ من هر روز 2 کیلو سیب میخورم. خیلی پرخوری. خرم نه میخورم. نه میں نے کہا نا، آپ نے کہا من ہر روز 2 کلو سیب میخورم. میں نے کیا کہا؟ خیلی پرخوری، یعنی بله خیلی پرخور هستی. بہت کھاتی. بله بہت کھاتی. من زیادہ نہیں کھاتی. بله خیلی پرخوری یعنی بہت کھاتی. 2 کیلو هر روز 2 کیلو سیب میخوری. خیلی خوب. شما بله بفرمایید شما کتاب چندم میخوانی؟ من کتاب هفتم کتاب میخوانم. نه هفتم کتاب نگیه. من کتاب 67 میخوانم. 67 کتاب. من کتاب 67 میخوانم. بله شما چند تا کتاب داری؟ من کتاب 73. چند تا کتاب داری؟ میں نے کہا کتنی کتاب ہیں آپ کے پاس؟ نہیں کہا کون سی پڑھ رہی ہیں؟ چند تا کتاب داری شما؟ 72 سے. من 72 سے کتاب دارم. 72 سے کتاب دارم. 72 سے کتاب دارم. میرے پاس 73 کتابیں ہیں. وہ کتاب 67 میخوانم. 67 پڑھ رہی ہوں. متوجہ شدید ان عددوں؟ بڑھیا سمجھ میں آ گئی آپ سب کو؟ بله نیاز بانو سلام. خوب هستی شما؟ نیستن نیاز بانو؟ نه نیستن نیاز بانو. خوب غنچه فاطمه سلام. خوب هستی شما؟ مشغول هستی؟ سلام آقا. بله من وعلیکم خوبم. السلام. خوب هستی شما؟ من خوبم. شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ من خوبم. شما خانواده شما چه خبر؟ آنها هم خوبن ممنون. خوش میگذره؟ بله زندگی خوش میگذرد. نهار نخوردی شما؟ چرا من نهار خوردم.
شما چه چهار خوردی شما؟ بله نهار چی خوردی شما؟ من نهار چی خوردم؟ برنج و عدس و گوشت خوردم. دیشب شام نخوردی؟ بله دیشب شام خوردم. نخوردی؟ نگیٹیو سوال ہے. شما دیشب شام چرا نخوردی؟ چرا من دیشب نهار خوردم. خوردم. شام دیشب رات کو لنچ کرتی ہیں؟ اچھا دیشب ہاں شام خوردم. بله خب شما چند تا کتاب داری؟ من 56 کتاب دارم. جب یہ انگلش ہے تو یہ اردو کیوں لکھوں گا میں بھلا جو اسے شش پڑھ رہی ہیں؟ اگر یہ انگلش میں 5 ہے تو یہ انگلش میں 4 ہے. ہاں تو اچھا ہاں صحیح. یہ ہے پنجاو شش. بله آقا من پنجاو 4 کتاب دارم. بله خوب خواهر ازنا خاتون سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام. بله من خوب خوبم. شما خانواده خوبی؟ شما؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ بله انا خوبم. خوش میگذره؟ این زندگی خوش میگذرد. شما چه چیزها به کلاس میآوری؟ من کتاب و خودکار کلاس میآورم. به کلاس میآورم. خوب در کلاس شما چه کسانی هستند؟ من تنها کلاس میآورم. چه کسانی در کلاس شما هستند؟ آپ کی کلاس میں کون کون ہیں؟ چه کسانی در کلاس شما هستند؟ بگو. غنچہ من فاطمه، عذرا بطول، نیاز بانو، اینها در کلاس من هستند. بله شما با چه کسانی دوست هستید؟ بله شما با چه کسانی دوست هستید؟ متوجه شدید چی گفتم؟ بله کون آپ کے دوست ہے؟ آپ کس کس کے ساتھ فرینڈ ہیں؟ شما با چه کسانی دوست هستید؟ بگو من با همه کلاس هایم دوست هستم. بله من با همه من با همه کلاس هایم. ہم کلاسی کسی کہتے ہیں؟ ہم کلاس ہایم. ہمیں یعنی سب کے سب، ہم کلاسی یعنی کلاس ساتھی. ہم کلاس ہایم. میں تمام اپنے کلاس ساتھیوں کے ساتھ دوست ہستم. سب کی دوست ہوں میں. خوب وزن شما چقدر است؟ وزن شما چقدر است؟ وزن من 61 کیلو است. 61 کیلو. 61 کیلو است. بله. قد شما چقدر است؟ قد من 1 متر. یک متر 45 سانتی متر. یک متر 45 سانتی متر است. بله. یک متر 45 سانتی متر است. متوجه شدید همه شما؟ زهرا سلام، خوب هستی شما؟ السلام علیکم. و علیکم السلام. دیروز نبودی شما؟ بله من خوبم. خوب هستی شما؟ بله من هم خوبم. خانواده شما چه خبر؟ آنها هم خوبن. خانواده شما چه خبر؟ آنها هم خوبن ممنون. شما؟ بله. چند تا کتاب داری؟ من 79 کتاب دارم. کتاب چندم میخوانی؟ من کتاب 57 میخوانم. دونوں بہنیں ایک سی ہیں. دہائی یاد نہیں ہے. 50 20 30 40 50 60 70 80 90 20 30 40 50 60 70 80 90. تو اسے 5 کیوں کہہ رہی ہیں؟ یہ 5 ہے 50 ہے؟ 50. بله بگو. کتاب چندم میخوانی؟ من کتاب 57 میخوانم. بله من کتاب 57 میخوانم. خب شما وزن شما چقدر است؟
وزن من بله 42 بله وزن من 42 کیلو است. وزن من 42 کیلو است. خب شما هر روز چقدر سیب میخوری؟ شما هر روز چقدر سیب میخوری؟ من هر روز 3 کیلو سیب میخورم. بله خیلی پرخوری. خب شما بفرمایید شما با چه کسانی دوست هستید؟ من با همه کلاس هایم دوست هستم. در کلاس شما چند نفر وجود دارند؟ الان در کلاس من مثلا 8 نفر 9 نفر 10 نفر هر چقدر میخوایی بگو دیگه. 10 نفر هستند. 10 نفر ہستند. خوب کافی بات ہو گئی، پریکٹس ہو گئی. اتنی تو پریکٹس کر کے آپ کو اب کوئی کمی نہیں رہنی چاہیے کلو میں اور ویٹ میں، طول و عرض میں اور عمق میں، گہرائی میں، میٹر میں اور گنتی میں. خوب بله نیاز بانو نیستن؟ الان هم نیومدن نیاز بانو؟ بله بله بله. خوب کنیز فاطمه متر برای چیست؟ کنیز فاطمه متر برای چیست؟ السلام علیکم. وعلیکم السلام. خوب هستی. متر برای چیست؟ منم خوبم. متر برای بله اندازه میگیرد. اندازه گرفتن میگیرد تو یعنی ورب ہے وہ مصدر نہیں. متر برائے اندازے گیری است. وزن برائے اندازے یعنی اس کا مطلب آپ نے پریکٹس نہیں کی. وزن برائے اندازے گیری است. وزن برائے انداز بالے میں فرمائیں. یہ بھی تو کہہ سکتے ہیں نا کہ متر برائے پیمائش کردن است. والے دیگه میتونی وغیر جو چیز ابھی یاد سیکھی ہے اس کی متر برائے اندازے گیری است، ناپنے کے لیے. اندازے کردن پیچھے پڑھا نہیں پڑھا آپ نے. شما پہ فرمائے عذرا بطول آیا وزن شما 70 کیلو است؟ نا وزن من 60 کیلو است. 60 یا 60 کیلو است. 60 کیلو است. قد شما بلندتر است یا قد دوستتان؟ متوجه شدید چی میخوام بگویم؟ بله آقا من متوجه شدم. قد شما بلندتر است یا قد دوستتان؟ آپ کا قد بڑا ہے یا آپ کے دوست کا، آپ کی دوست کا؟ من قد بلند است. قد من بلندتر است. قد من بلندتر است. اگر کچھ دوستوں کا قد بڑا ہے تو کچھ کا چھوٹا ہے، کیسے کہیں گے؟ ہاں آپ کے دوست بھی تو کافی ہیں. بله بگو بعضی دوست ها قدشان بلندتر است و بعضی از بعضی دوستان قد من بلندتر است. قد بعضی از دوستان قد بعضی از دوستان از من بلندتر است. بلندتر است تو وہیں کو وا لگا لیجیے. قد بعضی از دوستان از من بلندتر است تو وقد من قد بعضی از دوستان بعض دوستوں کا قد مجھ سے زیادہ بڑا ہے. وقد بعضیها از من کوچکتر است. بعض دوستوں کا قد مجھ سے بڑا ہے اور بعض کا مجھ سے چھوٹا ہے. بله دیگه خوب قد شما بلندتر است یا زهرا یا قد زهرا؟
خد من بلند است. بلندتر است از زهره است. خوب. مرتبه فاطمه آیا پدر شما 57 سال دارد؟ السلام علیکم آقا. و علیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. عصر شما بخیر. بله منم خوبم، ممنون. آیا پدر شما 57 سال دارد؟ بله پدر من 57 سال دارد. اگر نہیں 57 سال کے نہیں ہیں، آگے پیچھے ہیں تو آپ کے دن نا پدر من مثلا 45 سال دارد. بله. آیا در کلاس شما چهارده صندلی وجود دارد؟ کیا آپ کی کلاس میں 14 کرسی ہیں؟ نه در کلاس من 50 صندلی وجود دارد. بہت بڑی کلاس ہے بھائی، 50 کرسی ہے. واہ واہ، خیلی خوب. آقای زامین هستن؟ باہر سے آوازیں لگا رہا ہے یا کڑا ہوا. کجا رفت؟ زمین برای بازی کردن رفت. نیاز بانو شماره 6 شما بخوانید. اومدن نیاز بانو؟ نہیں اومدن؟ السلام علیکم. و علیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. خانواده شما چه خبر؟ آنها خوبن. شما خوبی؟ منم خوبم، ممنون. قد شما چقدر است؟ قد من 1 متر و 35 سانتی متر است. سانتی متر است. شما بله وزن شما چقدر است؟ وزن من 75 70 نیست که 80 سوری آقا. وزن من 85 کیلوگرم. کیلوگرم است. 85 کیلو. بله خیلی تپل هستی. تپل یعنی معلوم. تپل یعنی موٹا. موٹے کو لوکل لینگویج میں جیسے ہم کہہ دیتے ہیں تو تپل. 85 کیلو. خب شما کتاب چندم میخوانی؟ من کتاب 72 میخوانم. شما چندتا کتاب داری؟ من 86 کتاب دارم. 6 کتاب دارم. این 6 شما بخوانید. شماره 6 بخوانید، زود بخوانید. میوه فروش با چه چیزی میوه ها را وزن می کند؟ یعنی میوه مطلب فروٹ بیچنے والا پھلوں کا وزن کس چیز سے کرتا ہے؟ بات چیز چیزی یعنی کس چیز سے میوے ہاں فروٹس کا وزن کرتا ہے، نہیں تولتا ہے. جواب دیجئے. میوه فروش کلو گرام نا با ترازو. با ترازو میوه ها وزن می کند. میوه هارا وزن می کند. وزن می کند. میوه فروش با ترازو میوه هارا وزن می کند. خوب دیکھیں، اس پہ دھیان دیجئے. گنتی لکھنا اور پڑھنا. نوشتن و خاندان عدد ہا غور سے کیجئے گا. تحسین فاطمہ اس پہ آپ بھی توجہ دیجئے گا. تحسین فاطمہ آپ بھی اس پہ توجہ دیجئے گا. کیا نوشتن و خاندان عدد ہا گنتی کو لکھنا اور پڑھنے کا طریقہ دیکھیے. لکھا ہے کیسے جائے گا؟ 20 و 5 کیسے لکھا گیا؟ 20 و دیکھ رہے ہیں آپ لوگ؟ بولیے جی آگا. کیسے لکھا ہے؟ 20 و 5 50 و 4 90 و 8 90 و 8. دیکھیے 25 کو دیکھیے کیسے لکھا گیا؟ 20 و 5. پڑھا کیسے؟ می نویسیم ایسے لکھیں گے 20 و 5 50 و 4 90 و 8. لیکن پڑھیں گے کیسے 20 و 5 کو؟ 20 تو 5 20 تو 5 تیپش تو. واو کو میں نے کتنی بار آپ لوگوں سے سمجھایا ہے، پہلے بھی پریکٹس کرانے کے لیے بھی بولا ہے کہ واو کو وا مت بولا کریں، وا مت بولا کریں.
بیست و پنج، پنجاہ و چہار، من و خواہرم، من و خواہرم نہیں، من و خواہرم، بیست و پنج، پنجاہو چہار، نوادو ہشت، نوادو ہشت. سمجھ گئے نہیں آپ لوگ؟ ہارڈ تو نہیں تھی یہ بات کنیز فاطمہ؟ کنیز فاطمہ، کنیز فاطمہ بھلے آقا. مریض ہستی بله بله مریض هستی شما؟ بله چی شد؟ کولڈ ہو گیا ہے. سرما خوردم دیگه کس نے فارسی سکھائی تھی؟ سرما خوردم. بھلے اتنے دن سے فارسی سکھا رہا ہوں لیکن انگلش منہ پہ رٹی ہوئی ہے. سرما خوردم. بھلے سرما خوردم. برو پیش دکتر، برو پیش دکتر یعنی جائیے ڈاکٹر کے دارو بخیر، دارو خریدیے، دارو دکتر معائنہ بھی کنا دو، نسخے میں نویسا. دیکھیں واو کو کبھی وا نہیں پڑھنا چاہیے، بیست و پنج نہ پڑھنا. لکھیں گے بیست و پنج ہی، لکھیں گے پنجہ و شہار، لکھیں گے نود و ہشت، لیکن پڑھیں گے کیسے؟ بیست و پنج، پنجاہو چہار، پنجاہو چہار، نوادو ہشت، نوادو ہشت. اب توجہ کیجئے زہرا. بھلے آقا. بھلے توجہ کن. دوازدہ. لطفاً بخوانید. کون پڑھے گا؟ زہرا بخوانید. شما بخوانید. ہاں میرا. دوازدہ، نوزدہ، بیست و پنج، بیست و نو، سی و سی، سی و ہشت، چہل، چہل و پنج، چہل و نو، پنجاہ و ہفت، شست و دو، شاست، شست و دو، شست و پنج، ہفتاد و سی، ہفتاد و ہشت، ہشتاد و یک، ہشتاد و دو، ہشتاد و ہفت، نود و سی، نود و چہار، صد. آپ بتا سکتے ہیں کہ یہ کیا کہنا چاہ رہے ہیں؟ ایسا کرا کے کیوں کرایا انہوں نے؟ کیا کرنا چاہ رہے ہیں؟ آغا تاکہ واو پڑھنا ہمیں بتائیں. ایک تو واو کی پریکٹس، دوسرے الگ الگ توڑ کے گنتی لکھ دی ہے کہ صحیح پڑھ پا رہے ہیں یا نہیں. دوازدہ یعنی یہ اپنے آپ کو آزمانا ہے. دوازدہ، نوزدہ، بیست و پانچ، بیست و نو، بیست و نو، سی و سے، سی و ہشت، چہل، سی او سے یعنی آپ 33 33 سی او سے. خوب. تو آپ کو کیا دیکھنا ہے؟ گنتی میں، گنتی میں یا اور بہت سی چیزیں ہیں جس میں وا مت پڑھیے گا، جہاں واو آتا ہے ضمہ پڑھیے گا، اسے پیش پڑھیے گا. کیسے؟ لکھا ہوا ہے بیست، دیکھیے لکھا ہوا ہے بیست و نو، لیکن پڑھتے ٹائم کیسے پڑھیں گے؟ بیست و نو. لطفاً بے شمارید. ازربت الشما بے شمارید. از بلے نہ دیگه. خوب از شما از اینجا بے شمارید، یہاں سے یہاں تک ازربتول بے شمارید یعنی شمار کیجئے، گنیے. ہستن ازربتول بھلے آقا. بے شمارید دیگه. از اینجا تا اینجا بے شمارید. پنجاو یک، پنجاو دو، پنجاو سے، پنجاو چہار، پنجاو پنج، پنجاہو پنج، پنجاہو شش، پنجاہو ہفت، پنجاہو ہشت، پنجاہو نو، شست. بله مرتبہ فاطمه از اینجا تا اینجا شما بے شمارید. بسم اللہ الرحمن الرحیم. سی و ایک، نہیں سی نیست کے یہاں. بیست و ایک سے. بله بسم اللہ الرحمن الرحیم. بیست و ایک، بیست و دو، بیست و سه، بیست و چهار، بیست و پنج، بیست و شش، بیست و هفت، بیست و هشت، بیست و نو، سی. خوب کنیز فاطمه از اینجا تا اینجا اگر میتونی، اگر آپ طبیعت ایسی ہو کہ پڑھ سکیں
تو پڑھیے ازنجا تا انجا بے شمارید، یہاں سے یہاں تک چہلو یک، چہلو دو، چہلو شے، چہلو چار، چہلو پانچ، چہلو شش، چہلو شش، چہلو ہفت، بھلے چہلو ہشت، چہلو ہشت، چہلو ہفت، نہ ہشت نو، چہلو نو، چہلو نو، پانچ، پنجا، سوری پنجا بھلے خواہر ذہین فاطمے ازنجا تا انجا شما بے شمارید، ازنجا تا انجا 71 سے 80 تک شما بے شمارید. خواہر ذہین فاطمے ہستن ازنجا تا انجا شما بے شمارید. کون سی والی آگا؟ ازنجا تا انجا علامت زدم. بلے بسم اللہ الرحمن الرحیم. ہفتہ دو یک، ہفتہ دو دو، ہفتہ دو سے، ہفتہ دو چہار، ہفتہ دو پنج، ہفتہ دو شیش، ہفتہ دو ہفت، ہفتہ دو ہشت، ہفتہ دو نو، ہفتہ دو نو، ہشتاد بلے ہو. خواہر عذرا خاتون ازنجا تا انجا شما بے شمارید. بسم اللہ الرحمن الرحیم. سیو یک، سیو دو، سیو سیس، سیو سے، سیو چار، سیو پانچ، سیو شش، سیو ہفت، سیو ہشت، سیو نو، چہل. ازنجا تا انجا نکھت می شمارد، نکھت بے شمارید. ازنجا تا انجا. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله خوبم. شما کجا زندگی میکنی؟ من ممبئی زندگی میگذارم. من در ممبئی زندگی میکنم. از اینجا تا اینجا شما به شمارید. ششت ہے نا آگا؟ شش نہیں ہے، یہ 61 ہے. ہاں تو آگا ششت یک نا؟ ششت نہیں بولتے ہیں، شست بولتے ہیں. ابھی کتنی بار سمجھایا میں نے. آگا ششت یک، ششت دو، ششت سے، ششت چار، ششت پانچ، ششت شش، ششت ہفت، ششت هشت، ششت نو، هفتاد. خیلی غنچه فاطمه هستی شما؟ از اینجا تا اینجا شما بشمارید. 80 کو کیا بولتے ہیں؟ 80. 82 یک، 82 دو، 82 سے، 82 چہار، 82 پنج، 82 ہفت، نہیں شش، 72 ہفت، 82 ہشت، 82 نو، 90. نیاز بانو از اینجا تا اینجا شما به شمارید. آگا کون سا؟ اینا علامت زدم دیگه. 11 12 13. اردو میخوانی؟ سوری آگا 11 12 13 14 15 16 17 18 19 20. خیلی خوب. سکینه سے میں پڑھوں؟ بله شما اسم شما چیست؟ تحسین فاطمه شما بخوانید از اینجا تا اینجا. بله آقا. 90 91 92 93 94 95 96 98 98 99. سکینه از اینجا تا اینجا شما بخوانید. 31 32 33 34 35 36 37 38 39 40. بله ہو گئی پریکٹس یا اور کراؤں؟ ہو گئی. آپ دیکھیے خود کیا کریں. بہت سی یہاں میں کراتا تو ہوں ٹھیک ہے، لیکن آپ بھی کیا کریں. لطفاً بخوانید، لطفاً بخوانید. دیکھیے جب ہم گنتی نہ بولیں کسی چیز کے ساتھ، مثلا میرے پاس بہت سی کتابیں ہیں تو میں کیا کہوں گا؟ من خیلی کتاب ہا دارم. بہت سی کتابیں ہیں میرے پاس تو کتاب کو جمع بناؤں گا نہیں. غور کیجئے. کتاب ہایم در قفس است، کتاب ہائے من. میری کتابیں آپ لوگ سن رہے ہیں یا میں ایسے ہی بول رہا ہوں؟ آواز سن رہے ہیں.
भले मैं अगर मेरे पास ज्यादा किताबें हैं तो मैं क्या कहूंगा, किताब हाय मन दर कफसे हस्तंद। लेकिन अगर मैं गिनती बयान करने लगूं ना साथ में कितनी किताबें, मसलन मैं कहूं हफ्ता दो, तब ये हा नहीं लगाएंगे, तब इसे जमा नहीं बना सकते आप। जब आपने गिनती बोल दी साथ में कि इतनी तादाद अगर आपने बोल दी इतनी, तो फिर उसको जमा नहीं बना सकते आप। देखिए बेगुईम ये कहेंगे हम, ये ना कहेंगे, ये गलत है। कैसे, मन से पीराहन दारम, सही है मन से पीराहन दारम, लेकिन ये गलत है क्योंकि आप समझे कि से पीराहन 3 है, दो फारसी में तो 2 से ज्यादा को जमा बोल, 1 से ज्यादा को जमा बोलते हैं, जमा के लिए तो हाव आता है भाई फारसी में। कभी दिमाग ज्यादा चलना भी गलत हो जाता है, ठीक है, तो दिमाग न चलाना कि भाई जनाब ने तो कहा था फारसी में 1 से ज्यादा जमा होता है, और जमा बनाने के लिए तो चीज के आखिर में हा लगाते हैं, तभी आप कहें मन से पीराहन हा दारम। नहीं, अगर ये से ना होता तो पीराहन को जमा बनाते, लेकिन अब गिनती बयान कर दी है तो आप कहें मन से पीराहन दारम, मन से पीराहन हा दारम, ये गलत है। आगे ये वाला एक और बार एक्सप्लेन कर दीजिए ना भाई। आप उर्दू में क्या कहती हैं कनीज फातिमा? मेरे पास 3 कपड़े हैं। 3, आप क्या कहती हैं? मेरे पास किताबें हैं, या मेरी किताबें, मेरी किताबें, ठीक है, तो जमा बनाते हैं। जैसे इन्होंने कहा किताब हाय मन दर कफसे हस्त, किताब हाय मन दर, या पीरहान हाय मन दर कमुदस्त, मेरे कपड़े अलमारी में है। लेकिन अगर गिनती बयान कर दें कि कितने हैं तो फिर उसको जमा नहीं बनाएंगे। मसलन मेरे पास 3 कुर्ते हैं, मन से पीराहन दारम, मैं 3 कुर्ते रखती हूं या रखता हूं, लेकिन आप ये नहीं कह सकते मन से पीराहन हा दारम, क्योंकि 3 जो है वो 1 से ज्यादा है, जमा है, तो जब वो गिनती बयान कर दी तो आप पीराहन हा नहीं कहेंगे, आप से पीराहन दारम या 20 पीराहन दारम, 50 पीराहन दारम, 90 पीराहन दारम बता दिए जाएंगे तो फिर अगर अदद बयान है तो फिर जमा नहीं बनाएंगे उसकी। अगर गिनती बयान कर दी, मतलब 99 किताब दारम, क्या कहा है, किताब हा नहीं दारम, 99 किताब दारम, समझ गए ना आप लोग? नियाज बानो, मर्तबा फाते में, तहसीन फाते में, निखार, सकीने, समझ गए ना कि अब आप जमा नहीं बना सकते। ऊ दवाजदेह नान दामी खाहाद, वो 12 रोटियां चाहता है, ऊ दवाजदेह नान मी खाहाद। देखिए दवाजदेह नान, नान कहा, नान हा तो नहीं कहा, नहीं, ये गलत है। अब ऊ दवाजदेह नान हा मी खाहाद, क्योंकि जब गिनती बयान कर दी अब जमा मत बनाइए। ये कहना चाह रहे हैं यहां पर कि अगर किसी चीज की गिनती बयान कर दी है तो उस चीज को आप जमा नहीं लाएंगे। फिर मन से पीराहन दारम, मन दवाजदे नान मी खाहम, लुत्फन बेखानीद, लुत्फन जहरा लुत्फन बेखानीद, लुत्फन जहरा लुत्फन बेखानीद। भले आगा। माँ हर रोज 4 सात बे क्लास में रवीन व दर्स में खानीन। देखिए सात हा नहीं कहा इन्होंने, क्यों? क्योंकि 4 गिनती आ गई है। तर्जुमा, हम रोज 4 घंटे क्लास में जाते हैं और दर्स पढ़ते हैं। भले। नियाज बानो शुमारे 2 लुत्फन बेखानी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आन नज्जार हा हर रोज 20 तो हश्त संदलियो हफ्त मीज मी साजंद। भले। यानी तर्जुमे कुन भले आगा। वो कारपेंटर्स, हाँ वो कारपेंटर्स हर रोज 28 कुर्सी, अबे ये हफ्त फिर हफ्त मीज और 7 मेज बनाते हैं नज्जार बनाते हैं बलागा। कारपेंटर्स रोजाना 28 कुर्सी और 7 मेज। देखिए 28 लिखा ना बिस्तो हश्त, तो यहाँ पर संदली हा नहीं लिखा, यहाँ मीज हा नहीं लिखा, क्योंकि गिनती 7 बयान कर दी। ठीक है, मुतवज्जे शुदी। भले।
بھلے آغا۔ آن نجار ہاں وہ کارپینٹرز روزانہ 28 کرسی اور 7 میز بناتے ہیں. اضربت لطفاً شما بخانید. بسم اللہ الرحمن الرحیم. آقای حسین دکتر حسین خلبست. نہیں حسینی. بھلے اگر یہ مضاف آقای مضاف الیہ ہے نا حسینی یا صفت دکتر موصوف ہے. خلبے. ہاں نہیں آغا حسینی تو ایسے ہی نام بولتے ہیں جناب حسینی. بھلے حسین آغا کارڈیولوجسٹ ہیں. حسینی فیملی نیم ہے. فیملی نیم آغا حسینی یعنی جناب حسینی جو ہے وہ دکتور قلب است. کارڈیولوجسٹ ہیں. بھلے او ہر روز 22 بیمار معائنے می بیمار را کنند. بھلے او ہر بیمار روز را 22 معائنے می بیمار. کنند. وہ ڈیلی 22 پیشنٹ کا چیک اپ کرتے ہیں. بھلے دیکھیے انہوں نے کتنے کہا 22. یہاں پہ بیمار ہاں نہیں کہا بیمار کہا کیونکہ 22 آغا حسینی کارڈیولوجسٹ یعنی ڈاکٹر ہیں دل کے روزانہ 22 بیماروں کا چیک اپ کرتے ہیں. سکینے شمارے 4 بخانی. میوے فروش 3 کلو موز اور 2 کلو سیب برای من میکشد. می کی پھل بیچنے والا 3 کلو کیلے 3 کلو کیلے اور 2 کلو سیب میرے لیے تولتا ہے. می کی شاد وزن کرنا تولنا می کی شاد ایک ہی بات ہے. وزن می کنت کہہ دیجئے یا می کی شاد کہہ دیجئے ایک ہی بات ہے. آپ کیلے کو پر آگے ٹک گئی تھی ہیں 3 کلو کیلے. ایران میں کیلے کلو کے حساب سے بکتے ہیں جی آپ کے ہاں درجن کے حساب سے. تو میوے فروش 6 کلو موز پھل بیچنے والا 3 کلو کیلے اور 2 کلو سیب میرے لیے تولتا ہے. زخارہ عذرا خاتون شمارے 5 بخانی. بسم اللہ الرحمن الرحیم. طول ان خانے اس گھر کی لمبائی 19 متر. 19 متر یعنی کہ 19 متر ہے. وہ عرض عرض نہ کہا 10 متر. کیوں عرض کیوں کہے عرض کیوں نہ کہیں کیونکہ یہ عرض ایک الگ ورڈ ہے. عرض ایک الگ ورڈ ہے. بعد از عرض سلام بعد از عرض سلام سمجھ میں آیا کہاں ہے عرض. وہ عرض ہے اور یہ عرض ہے. اور ہو سکتا ہے میں غلط ہوں. وہ عرض ہو یا عرض وہ عرض ہو یہ عرض ہو دیکھ لیں گے آگے چل کے. عرض آن 10 متر لطفاً تسی کنید جلد یہ انشاءاللہ فردہ تسی کنیم نا. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہم صلی علی محمد. پہلے